وت ویندیں یار تباہ تھیساں، ݙکھ ݙاوݨ کپ چک بک تھیسن۔ واہ۔ تیݙے راہ تے دید دا دربھ ڄمسی، تک تک دیداں بے تک تھیسن۔ واہ۔ وت ٻاکاں دھاہیں ویݨ ہوسن، سݨ نال دے وسدے ککھ تھیسن۔ واہ۔ فریاد بدن وچ کیا لاتھے، ہک ݙکھڑی دے ݙو چکھ تھیسن۔ واہ۔ شعر کہیں مطلب مذہب، علاقہ دا پابند نہیں، شعر کچلے ہوئے لوگوں دا ترجمان ہے۔ کمال دی شاعری تھیندی پئی ہے، سرائیکی شاعری دنیا دی کہیں زبان دے مقابلے دے وچ رکھی ونڄ سڳدی ہے۔ اے they are great, Yahya Khan Buzdar صاحب، تساں، ملک منصور صاحب، اے پوری ٹیم کوں میں مبارکباد ݙینا۔ اے انہاں دا ٻہوں وݙا کم ہے۔ یعنی سرائیکی زبان دے حوالے نال جتنی اویل they وچ ذاکرین اور شعراء نے کم کیتا ہا، اوں کنے وݙا کم اے کریندے ٻیٹھن۔ السلام علیکم۔ المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال میں ہاں تہاݙا میزبان اشفاق سار۔ کیا حال ہن دوستو؟ خیر خیریت ہے؟ امید ہے تساں خیر نال ہوسو۔ اساں اڄ ہک واری ولا پروگرام دے نال حاضر تھی ڳئے ہیں۔ جیویں جو تہاکوں پتہ ہے، ساݙے ایں پروگرام دے وچ گلوکار، فنکار، شاعر ساݙے مہمان ہوندن۔ اڄ وی تونسہ دی دھرتی دا ہک معتبر حوالہ، قداور ناں ہے شاعری دے وچ، شعر و ادب دی دنیا دے نال ڳانڈھا ہے انہاں دا۔ ساݙے نال موجود ہن سئیں محبوب فریاد حیروی صاحب۔ انہاں نال ڈھیر ساریاں ڳالھیں وی کریسوں، انہاں دے کولوں کجھ سوال وی ہن ساݙے، او وی کریسوں، انہاں دی شاعری وی سݨسوں۔ ساݙے پروگرام دا ویلا ہوندے تھوڑا، اساں بغیر تہاݙا ٹائم ضائع کیتے محبوب فریاد حیروی صاحب نال گفتگو کریندے ہیں، انہاں نال حال حویلا کریندے ہیں، انہاں دی شاعری سݨدے ہیں۔ فریاد صاحب، ساݙے سٹوڈیو دے وچ تشریف گھن آئے ہو، ساݙے پروگرام فن اور فنکار دے مہمان بݨے ہو، اساں تہاکوں ست بسم اللہ آہدے ہیں سئیں، لنگھ آئے ہو، ساݙا ماݨ ودھائے وے۔ کیا حال چال ہن؟ الحمدللہ۔ ٹھیک ہو سئیں؟ ٹھیک ہو سئیں؟ بالکل خیر خیریت سئیں۔ اساں جیویں ݙسے ساݙے پروگرام دا ویلا تھوڑا ہوندے تے ڳالھیں ڈھیر ساریاں کرݨیاں سے سئیں۔ ساݙا پہلا سوال تہاݙے کولوں اے ہے جو تساں شاعری شروع کݙݨ کیتی ہئی سئیں؟ میں اشفاق صاحب چھیویں ستویں پڑھدا ہامی جلے شعر میں لکھدا ہامی، لیکن I don't know کہ او شعر ہوندے ہن یا ایویں کوئی کشے ہوندی ہئی۔ بہرحال ہک کیفیت ہئی، میں اوں ویلے چھیویں ستویں جلے پڑھدا ہامی، شعر میں لکھدا ہم، میکوں یاد ہے۔ واہ۔ تے تساں کوں اے وی یاد ہے جو پہلا مشاعرہ کݙاں پڑھیا ہا تساں؟ میں پہلا مشاعرہ اشفاق صاحب تونسے تھیا ہک، میں اوں ویلے ناویں پڑھدا ہامی۔ جی۔ میرے خیال ہے 1985 ہا، 9 نومبر۔ ہک اتھائیں شاعر ہا پراݨا استاد فیض، اوندی کتاب دی تقریب رونمائی ہئی تجلیات دی۔ واہ۔ اتھاں میں ڳیوم، ول اتھاں ہک حادثہ تھی ڳیا، او مشاعرے دے اتے میں پڑھدا پیا ہامی تے ہک اللہ بخش سومرا ٹھیکیدار نامی بندے دی مطلب آن the spot death تھی ڳئی۔ ول او مشاعرہ تاں از راہ انسانیت ملتوی تھی ڳیا۔ میݙا پہلا مشاعرہ او ہا، میرے خیال ہے میں اوندے بعد کہیں مشاعرے اچ ول وی کائنی ڳیا۔ اچھا، او تہاکوں یاد ہے اتھاں کیا سݨایا ہا؟ اتھاں اشفاق خان ہک ݙوہڑا ہا، وت ویندیں یار تباہ تھیساں، ݙکھ ݙاوݨ کپ چک بک تھیسن۔ واہ۔ تیݙے راہ تے دید دا دربھ ڄمسی، تک تک دیداں بے تک تھیسن۔ واہ۔ وت ٻاکاں دھاہیں ویݨ ہوسن، سݨ نال دے وسدے ککھ تھیسن۔ واہ۔ فریاد بدن وچ کیا لاتھے، ہک ݙکھڑی دے ݙو چکھ تھیسن۔ واہ۔ او بندے دی ولا ڈیتھ تھی ڳئی۔ اللہ انہاں کوں بخشے سئیں۔ اچھا، تساں اے ݙسیسو، تہاݙی پسندیدہ صنف کیڑھی ہے؟ اشفاق خان، غزل، میں لکھدا غزل ہاں۔ میݙا تقریباً میرے خیال ہے چوتھا مجموعہ ہے جیڑھا نروسا غزل دا ہے۔ جی۔ پہلا میرا مجموعہ ہے غزل دا کوئی اسمان تے کلہا ہوسی، 2013 اچ چھپے، جیندے اتے میکوں اکادمی ادبیات نے قومی ادبی ایوارڈ ݙتے۔ واہ، ولا اوندے بعد ہک مجموعہ میݙا ہے اشا، جی۔ او وی غزل ہے۔ ٻیا ہک مجموعہ میݙا ہے اپݨی مٹی دا طواف کروں، جی۔ او وی غزل ہے۔ جی۔ ہݨ 2020 اچ میݙا ہک مجموعہ ہے نویں دنیا دی تلاش، او وی غزل تے مشتمل ہے۔ تے تہاݙی کوئی آوݨ والی نویں کتاب، اوندا ذکر؟ فی الحال حالی کوئی نہیں۔ کوئی نہیں فی الحال۔ جی۔ تے ساݙے ناظرین کوں اڄ تساں کیا سݨیسو؟ میں اشفاق خان غزل سݨایا۔ ارشاد سئیں، بسم اللہ۔ پاݨی دی لاش ریت دے سینے تے ہݨ وی ہے۔ واہ، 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 واہ۔ پاݨی دی لاش ریت دے سینے تے ہݨ وی ہے۔ واہ، واہ۔ اندر دا سیک جون دے پالے تے ہݨ وی ہے۔ واہ، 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 واہ۔ اور شاید کݙاہیں قتل دا وستیں رواج ہا۔ واہ۔ شاید کݙاہیں قتل دا وستیں رواج ہا۔ واہ، واہ۔ ہک زخم دا نشان ایں چولے تے ہݨ وی ہے۔ واہ، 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 واہ۔ شاید کݙاہیں قتل دا وستیں رواج ہا۔ واہ۔ ہک زخم دا نشان ایں چولے تے ہݨ وی ہے۔ واہ، واہ۔ میں رزق دی دعا منگاں، میݙا مزاج نئیں۔ واہ۔ میں رزق دی دعا منگاں، میݙا مزاج نئیں۔ ہے فکر دی بارش ہوئیں تونسے تے ہݨ وی ہے۔ واہ، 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 واہ۔ اور ہک شخص قید تھی ڳیا چہرے دے جرم وچ۔ واہ، واہ۔ ہک داغ کالی رات دے چہرے تے ہݨ وی ہے۔ واہ واہ، واہ واہ۔ ہک شخص قید تھی ڳیا چہرے دے جرم وچ۔ واہ واہ۔ ہک داغ کالی رات دے شیشے تے ہݨ وی ہے۔ واہ واہ۔ اور پہلے تاں سخت جرم ہا کاپی قلم کتاب۔ واہ۔ ہک شخص رنجا ٻال دے بستے تے ہݨ وی ہے۔ واہ واہ۔ پاݨی دی لاش ریت دے سینے تے ہݨ وی ہے۔ واہ۔ اندر دا سیک جون دے پالے تے ہݨ وی ہے۔ واہ واہ واہ، ٻہوں خوبصورت غزل پیش کیتی وے سئیں، چس آ ڳئی۔ اچھا، ساݙے نویں لکھݨ آلیاں کوں یا شعراء کرام کوں بڑی سک ہوندی ہے، تانگھ ہوندی ہے، جیڑھے سینئر شعراء ہن یا کتاباں ڈھیر ساریاں دے خالق ہن، انہیں دے کولوں ٻہوں سارے کجھ سوال او آہدن کیتے ونڄن، جیڑھے نہیں مل سڳدے۔ کجھ ایجھے لوک وی ہوندن، تہاکوں ساݙے چینل تے گھن آئے تشریف تساں، اساں تہاݙے کولوں کجھ ایجھے سوال وی کریسوں۔ تساں اے ݙسیسو، کیا شعر مذہب، علاقہ، نسل یا قوم دا پابند ہے؟ نہیں اشفاق خان، علم سیکولر ہے۔ واہ۔ ایندی مثال ایویں ہے، کوئی کیمسٹری ہندی ہے، کوئی مطلب ہے اسلامی فزکس ہے۔ جی۔ یقیناً ایندا جواب نہ ہے چے۔ لہذا علم سیکولر ہے۔ شعر does not bound the area۔ واہ۔ شعر کہیں مطلب ہے مذہب، علاقہ دا پابند نہیں۔ شعر کچلے ہوئے لوگوں دا ترجمان ہے۔ او دنیا دے کہیں ایریے نال تعلق رکھدن، کہیں مذہب نال، کہیں قوم نال، کہیں خطے نال۔ واہ۔ تے لہذا شعر جیڑھا نا سئیں سیکولر ہے، علم سیکولر ہے۔ بالکل سوہݨا جواب ہے سئیں۔ اچھا، تہاݙے نزدیک ادب کیا ہے؟ ادب مطلب ہے سئیں کہیں قوم دا، اے ہے کہ اوندا ادب دے بغیر یعنی کوئی علاقہ یا قوم، مطلب ہے they are not، کشے ہی کائنی۔ ادب ہی ہے جیڑھا قوم کوں کہیں سانچے اچ انیندے، کہیں دھارے اچ انیندے، کہیں قوم دی ترقی دا سبب بݨدے، اوندے اخلاقیات تے اثر سٹیندے، اوندا مورال بلند کریندے۔ یعنی ادب دا لفظی معنی تراش خراش کرنا۔ تراش خراش کرنا۔ یعنی کئی درخت کھڑے ہو، تساں تراش خراش کر کے خوبصورت کر کے گھدے۔ ادب دا لفظی معنی تاں اے ہے۔ لیکن ادب دے جیڑھے وسیع تر تناظر وچ اساں ݙیکھوں تاں او پوری دنیا کوں گھیرے اچ ݙتی ہوئی ہے۔ بالکل۔ بغیر ادب دے دنیا اور قوماں علم بانجھ ہے۔ ادب ہی ہے جیڑھا، مطلب ہے شاعر ہی ہے جیڑھا پہلے چندر تے ڳئے۔ بالکل۔ شاعر ہی ہے جیں چندر دے مطلب ہے چہرے دی نشاندہی کیتی ہے، ایندے توں داغ ہن، سائنس تاں بعد وچ ڳئی ہے۔ سائنس بعد ہی ڳئی ہے، بالکل۔ اچھا، تہاݙے نزدیک ہݨ سرائیکی شاعری موجودہ دور وچ کتھاں کھڑی ہے؟ کمال دی شاعری تھیندی پئی ہے اشفاق۔ واہ واہ۔ کمال دی شاعری تھیندی پئی ہے۔ سرائیکی شاعری دنیا دی کہیں زبان دے مقابلے دے وچ رکھی ونڄ سڳدی ہے۔ بالکل ایویں سئیں، ساݙی کہیں زبان دے مقابلے وچ رکھی ونڄ۔ نوجوان جتنی محنت کریندے پئن، نوجوان جتنی خوبصورت غزل لکھدے پئن، آزاد نظم لکھدے پئن، نثری نظم لکھدے پئن، مطلب ہے اوندی جتنی تعریف کیتی ونڄے گھٹ ہے۔ زبان تے اظہار دا ذریعہ ہے۔ بے شک ایں زبان دی کوئی سرکاری سطح دے اتے پذیرائی کوئی نہیں، کوئی مطلب ہے ادارہ کوئی نہیں، کوئی ایہو جیہا مطلب ہے کوئی بیس کوئی نہیں، لیکن ایندے باوجود بھی لوگ اپݨی مدد آپ دے تحت، ساݙے شاعر، ساݙے دانشور، ادیب ایں زبان تے اتنی زیادہ محنت کریندے پئن کہ اے زبان دنیا دے کہیں مطلب ہے زبان دے ادب دے مقابلے دے وچ ایندا ادب رکھیا ونڄ سڳدے۔ بالکل سئیں، جائز آہدے پئے ہو۔ اچھا، تے ہݨ ساݙے کوئی ناظرین کوں ارشاد کروا کوئی غزل دے شعر۔ میں اشفاق خان کوں غزل سݨا ݙینا۔ بسم اللہ سئیں، ارشاد۔ فکر کوں شعور دا رستہ نسے ݙتا۔ واہ واہ، واہ واہ۔ فکر کوں شعور دا رستہ نسے ݙتا۔ ݙیکھے تاں ہا خیال کوں شیشہ نسے ݙتا۔ واہ۔ ایں سال تونسے کوں کریہہ دا کرب کھا لتھے۔ واہ۔ ایں سال شاید ہنجھ دا صدقہ نسے ݙتا۔ واہ واہ، کیا اور اے رزق تیݙی آتما دی سو دفعہ قسم، مر ڳئے ہیں اپݨی سوچ کوں کاسا نسے ݙتا۔ واہ۔ اے رزق تیݙی آتما دی سو دفعہ قسم، واہ۔ مر ڳئے ہیں اپݨی سوچ کوں کاسا نسے ݙتا۔ ہک بھاڳ وند دی آکھ تے عمرہ تاں کر کھڑوں۔ واہ واہ۔ افسوس اپݨے ٻال کوں بستہ نسے ݙتا۔ واہ واہ، کیا خوبصورت شعر ہے۔ ہک بھاڳ وند دی آکھ تے عمرہ تاں کر کھڑوں۔ افسوس اپݨے ٻال کوں بستہ نسے ݙتا۔ اے دوست آئندے نسلیں کوں آندے جنم نہ سہی، واہ۔ کہیں آلسی وسیب دا قصہ نسے ݙتا۔ واہ واہ، واہ واہ، خوبصورت شعر پیش کریندے پئے وے سئیں۔ تے نویں لکھݨ آلیاں کوں تساں کیا پیغام ݙیسو؟ سر، جو دل پہ گزرتی ہے رقم کرتے رہیں گے۔ واہ۔ مطلب اسیں فیشن دی شاعری، کاریگری، یعنی نویں لکھݨ والے اے سمجھن کہ what difference between the کاریگری and poetry۔ واہ۔ کاریگری کیا ہے؟ پوئٹری کیا ہے؟ شاعری کیا ہے؟ شاعری وجدانی کیفیت ہے۔ بالکل۔ اے خاص عطا ہے، اے اکتسابی منصب نہیں، ایکوں اڈاپٹ نہیں کیتا ونڄ سڳدا۔ بالکل۔ دنیا دا ہر فن اڈاپٹ کیتا ونڄ سڳدے، شاعری اڈاپٹ نہیں کیتی ونڄ سڳدی۔ نہیں کرو۔ لہذا میرا نوجوانیں کوں ایہو پیغام ہے، بلکہ ہمبل سبمیشن ہے کہ جو دل پہ گزرتی ہے، واہ۔ فیض نے آکھیا رقم کرتے رہیں گے، واہ۔ جو ݙیہدے ہو لکھو۔ مطلب ہے تساں کہیں دی نقالی نہ کرو، فیشن دی شاعری نہ کرو۔ اوندے نال زبان دی وی بےحکمی تھیندی پئی ہے، ادب دی وی بےحکمی تھیندی پئی ہے۔ شعر اشفاق سر مکمل جمال اور کمال دا ناں ہے۔ بالکل سئیں۔ بس۔ اچھا، شاعری واسطے مطالعہ ضروری ہے؟ سر، ایویں ہے جیویں مچھلی واسطے پاݨی، جیویں بندے واسطے ساہ۔ اگر تساں ݙینہہ دے وچ 4 گھنٹے نیوے پڑھے، رات کوں 4 گھنٹے تساں کہیں مطلب انٹرنیشنل پوئٹری نیوے پڑھے، تاں you are not poet۔ تساں کچھ نہیں کر سڳدے، تہاݙا ویژن ہی کائنی۔ بالکل، بالکل۔ تساں امیجن ہی نہیں کر سڳدے۔ صحیح فرمیندے پئے ہو۔ لہٰذا شعر واسطے مطالعہ ایویں ہے جیویں مچھلی واسطے پاݨی ہے۔ اور ساݙے ٻہوں سارے دوستیں دا اے المیہ ہے کہ انہیں کوں یا تاں ٹائم نہیں ملدا کہ او کتاب دے مطلب مطالعہ کرن یا پڑھن۔ کتاب، بس کتاب مطلب انسان دی ٻہوں وݙی دوست ہے۔ بالکل صحیح۔ علم ہی ہے سئیں، علم دی شے ہے۔ علم دی شے ہے سئیں۔ تے جتھاں تہاݙے نال ڈھیر سارے سوال کیتے سے اور تساں انہاں دے جواب وی جامع جواب ݙتن، چس آ ڳئی سئیں۔ تساں کتھے ایویں فرداً فرداً اپݨے کجھ کتابیں دے ایویں ناں ساکوں ݙسو۔ میکوں یاد ہے پہلی کتاب دا ناں تس۔ اشفاق، میں اوں ویلے فرسٹ ایئر اچ ہم، تس چھپی ہئی۔ جی ہاں۔ ولا میں فورتھ ایئر اچ ہم، 1996 دے وچ میرے خیال ہے او ذات دا محشر چھپی ہے۔ ذات دا محشر، جی۔ ول 2005 اچ میری کتاب چھپی ہے، جلے میں وکالت کر کے آیا تیݙے شہر وچ۔ تیݙے شہر۔ ول ہوں 2005 اچ میرے جیڑھے قطعے ݙوہڑے ہن، میں ہک کتابچہ چھپیا، 75 صفحے دا میکوں یاد ہے، اوندا ناں میں رکھیا گزری شام۔ گزری شام۔ ول 2000 میرے خیال ہے 7 اچ چھپی ہے مصر دا بازار۔ مصر دا بازار، جی۔ 2011 اچ چھپی ہے جاڳدی رت اچ۔ ماشاءاللہ۔ 2013 اچ چھپی ہے اپݨا کوئی اسمان تے کلہا ہوسی۔ ایوارڈ ہی ایں کتاب تے ملیا۔ 2013 والی کتاب کوئی اسمان تے کلہا ہوسی کوں میکوں ایوارڈ ملیا۔ ماشاءاللہ۔ ول اوندے بعد اشا چھپی ہے۔ جی۔ اپݨی مٹی دا طواف کروں ہک کتاب آئی ہے۔ جی۔ ول ہݨ آئی ہے اپݨی نویں دنیا دی تلاش۔ اے ساریاں کتاباں غزلیں تے مشتمل ہن۔ ماشاءاللہ، کوشش جاری ہے، مزید وی کتاباں۔ میں تیکوں اشفاق خان پہلے ریکویسٹ کیتی ہے کہ شعر آندے، لگاتار آندے، نہیں آندا تاں 6، 6 مہینے نہیں آندا، اکتسابی منصب نہیں۔ اے اختیاری سبجیکٹ ہے ہی نہ۔ اختیاری ہے۔ اے کم ہے ہی نہ۔ نہیں، اختیاری۔ ہے تاں ہے، نہیں تاں نہیں۔ نہیں، بالکل ایویں صحیح بجا فرمیندے پئے ہو۔ تے ہݨ ساکوں کوئی ٻئی غزل عنایت کرو۔ اشفاق خان، میں ݙو ترے شعر سݨواں۔ سݨاؤ سئیں، بسم اللہ، ارشاد۔ دوستو، جاڳو، الاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ واہ، واہ واہ۔ فیض دی شاعری سݨاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ واہ۔ اور نیل روہ جیں بارشیں پتھر وسائن۔ واہ۔ فکر دی بارش وساؤ، چپ کجھ وی نئیں۔ کجھ وی نئیں۔ اپݨے چہرے گنگ یادیں دا سماج۔ واہ۔ چندر دا چہرہ لہاؤ، چپ کجھ وی نئیں۔ کجھ وی نئیں۔ اور روہی وچ خواجہ اونویں موجود ہے۔ واہ واہ۔ خواجے دی کوئی کافی ڳاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ واہ۔ وسا موری کھا لتھی ہے شہر کوں۔ واہ۔ شہر وچ کجھ شور پاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ واہ۔ اور درخت مارے ڳئن، پکھی مر ستن۔ واہ واہ۔ آلھݨے نپ نپ ہلاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ واہ۔ دوستو جاڳو الاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ۔ فیض دی شاعری سݨاؤ، چپ کجھ وی نئیں۔ واہ واہ، واہ واہ، خوبصورت شعر سئیں۔ فریاد حیدروی صاحب کوں سݨدے پئے ہاسے۔ انہاں دے کولوں کجھ ایویں سوال ٻئے وی اساں کریندے ہیں تھوڑے جئے۔ جو تہاکوں میں اے پچھݨا سئیں، جیڑھی شاعری ہے، جی جی۔ شاعری دی کوئی خاص زبان ہوندی ہے؟ شاعری دی۔ بالکل، سرائیکی شاعری دی میں بالکل، ایویں اشفاق خان، وݙا اچھا سوال ہے۔ ایویں H2O اسلامیات وچ ہے؟ کوئی نہیں۔ اے غلط جملہ ہے، اڄ تݨی جیڑھا ساکوں رٹوایا ڳیا کہ مروجہ زبان ہی شاعری دی زبان ہے، قطعاً کائنی ہے۔ وکالت دی اپݨی زبان ہے، فلسفے دی اپݨی زبان ہے، شاعری دی اپݨی زبان ہے۔ واہ، واہ، واہ۔ اوندی وݨت کاری جیلے تساں کریندے ہو، شاعری دی اپݨی زبان نکل آندی ہے۔ واہ، واہ، واہ۔ ݙیکھو نا سئیں، ہر سبجیکٹ دی اپݨی زبان ہے۔ بالکل۔ لہٰذا شاعری دی اپݨی لینگویج۔ شاعری دی اپݨی لینگویج۔ اپݨی لینگویج۔ بالکل صحیح آہدے پئے ہو۔ اچھا، تساں اے ݙسیسو، ساݙے ایں المنظور نیوز چینل تے تہاکوں آ کے کیویں لڳے سئیں؟ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، اشفاق سحر صاحب، they are great, Yahya Khan Buzdar صاحب، تساں، ملک منصور صاحب، اے پوری ٹیم کوں میں مبارکباد ݙینا۔ اے انہاں دا ٻہوں وݙا کم ہے۔ یعنی سرائیکی زبان دے حوالے نال جتنی اویل they وچ ذاکرین اور شعراء نے کم کیتا ہا، اوں کنے وݙا کم اے کریندے ٻیٹھن۔ بالکل صحیح۔ اور اے میں انہیں کوں مبارکباد ݙینا، انہاں دا سرائیکی زبان و ادب دے اتے احسان ہے۔ اے ساݙے فنکاریں جاں شعراء کرام جاں گلوکاریں جاں جتنے وی ساݙے پروگرام دے وچ ساݙے نال معاون ہوندن، تشریف گھن آندن ساݙے پروگرام وچ، انہیں جاں وی محبتاں ہن سئیں۔ ایویں۔ اساں ایں پروگرام کوں سئیں ٹریندے رہ ویسوں، ٹردی ٹور اے، ٹردی رہسی، گلوکار، فنکار اے سارے آندے رہسن سئیں۔ تساں ساݙے سٹوڈیو المنظور نیوز چینل دے اتے پروگرام فن و فنکار دے مہمان بݨے ہو۔ اساں تہاکوں ہک دفعہ ولا تہاݙا تہہ دل نال شکریہ ادا کریندے ہیں، اساں اپݨے قیمتی وقت مہربانی، میرے واسطے اعزاز دی ڳالھ ہے۔ تساں ملک صاحب ساݙے یار ہے، میرے واسطے اعزاز دی ڳالھ۔ تہاݙیاں محبتاں ہن سئیں۔ ہݨ جتھاں ساں ݙسیا ساݙے پروگرام دا ویلا تھولا ہوندے، میں سارے دوستاں کوں اجازت منگساں۔ پروگرام فن اور فنکار دے مکیوے والے پاسے آ ڳئے سئیں۔ اڳلے دفعہ نویں مہمان نال ولا حاضر تھیسوں۔ دوستو، اجازت چاہسوں۔ رب سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔